السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں دے ساݙا یوٹیوب تے فیس بک چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن۔ تے کوئی سب توں پہلے میں تہاکوں ایں سیٹ اپ دے بارے وی ݙسیناں تے پہلے سولر دے حوالے نال ݙساواں چا کہ سولر دے ریٹ مزید کم تھی ڳئن پہلے دی بنسبت۔ پہلے دی اپڈیٹ جیڑھی میں اساں ݙتی ہئی، اوندے توں اڄ ریٹ مزید کم تھی ڳئن، ولا اوندے وی تہاکوں تفصیلی انشاءاللہ ویڈیو سینڈ کریندے ہیں۔ تاں تہاکوں اے ݙساؤں چا، اے سسٹم جیڑھا اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں، اے پراݨا سسٹم ہے پیا۔ اے بھائی ساݙا پلیٹاں سیل کریندے، تاں اے وچیندے۔ تاں اگر کہیں دوست کوں وی ضرورت ہوون تاں اے 330 واٹ دیاں پلیٹاں ہن پیاں۔ تاں اے بالکل ہی اے گریڈ دیاں پلیٹاں ہن پیاں۔ کیو سیل کمپنی دیاں تاراں، لپیاں، ڈبیاں، کنیکٹر تک سب چیز بالکل ہی جینوئن ودی ہے۔ تے پلیٹ دی جیڑھی کنڈیشن ہے پئی، بالکل ہی روپے دا روپیہ ہے۔ اور وولٹ اور امپیئر جیڑھے ہن، او وی بالکل پورے ہن۔ تے اے تقریباً جیڑھیاں پلیٹاں اے چلیاں پئن، 3 سال دے قریب عرصہ چلیاں پئن۔ تے کیو سیل کمپنی دیاں ہن پیاں۔ تے باقی ایندی جیڑھی پیمائش ہے پئی، او ہے 3878۔ تاں اے تہاکوں ݙساواں چا، ولا ایندے جیڑھے وولٹ تے امپیئر ہن پئے، او وی ایویں سمجھ بالکل ہی پورے۔ 8 امپیئر ہن پئے ایندے تے 41، 42 وولٹ ہے پیا۔ اے سٹیکر، اے ڈبیاں ایویں سمجھ سارا میں ایں وجہ تے ݙکھیندا پیاں کہ ایندی کنڈیشن دا تہاکوں مکمل ہی پتہ لڳ ونڄے کہ کیڑھی کنڈیشن دے پینل ہن۔ باقی بعض اوقات پینل ہوندن جیڑھے 2، 3 سال چل کے انہاں دی جیڑھے ویئر ہے پئی وچوں اوں جیڑھا نا کاربن کر ویندی ہے، لیکن ایندا کوئی کتھائیں وی کاربن دا نشان کوئی نہیں، کہیں پینل کوں کوئی داغ کوئی نہیں، فرنٹ دے اُتے کوئی یعنی کہ ایکسپائری دا یا اس قسم دا کوئی وی کائے نہیں۔ اے 20 سولر پینل ہن پئے، تاں انہاں دا پاݨی وی تساں ݙٹھے، 5 انچ دی ڈلیوری تے چلدیاں پئن، 5، 6 دے پکھے دے اُتے لڳیاں پئن۔ تاں ایندے وچ ولا اے تہاکوں ݙساواں چا کہ 14 پلیٹاں ہن 330 واٹ دیاں، تے جیندے وچ چھی پلیٹاں ایڈ تھیاں پئن 400 واٹ دیاں۔ جنہاں 400 واٹ دیاں پلیٹاں ایڈ تھیاں پئن، انہاں دی جیڑھی پیمائش ہے پئی، او ہے پئی 4080۔ تاں او وی تہاکوں کیونکہ پیمائش ایں وجہ تے ݙسیندا پیاں، جیڑھے وی بھائی دوست گھندن، تاں ہو سڳدے انہاں دے نال سیٹ اپ جیڑھا لڳا پیا ہووے، تاں اوندی وی پیمائش دے مطابق او اگر کہیں ضرورت ہوون تاں او گھن سڳدے۔ تاں انہاں دے وی جیڑھے وولٹ امپیئر ہن، او تاں جیڑھے 400 واٹ دیاں پلیٹاں ہن پیاں، او تاں بالکل ہی 1 سال چلیاں ہوئن۔ تاں او جنکو کمپنی دیاں پلیٹاں ہن پیاں، تاں جیڑھیاں ایویں سمجھ چھی پلیٹاں ٻیاں ایڈ تھیاں پئن۔ تاں او وی میں ایں وجہ تے تہاکوں کنڈیشن مکمل ݙسیندا پیاں کہ بھئی تہاکوں بالکل ہی آسانی تھیوے ݙیکھݨ دے وچ سارے۔ اے جیڑھیاں چھی پلیٹاں ہن تے اے پورا مکمل سال وی انہاں کوں کوئی نہیں تھیا گھدے ہوئے۔ تاں ایں وجہ دے تے اگر کہیں دوست کوئی ضرورت ہوون تاں او ساݙے نال رابطہ وی کر سڳدے انشاءاللہ۔ تاں جیڑھی کنڈیشن ݙسیندے پئے ہیں، ایندے توں پلیٹ مزید 20 تھیسی، 19 نہ تھیسی انشاءاللہ، کیونکہ ساݙی کوشش وی اے ہوندی ہے کہ اساں فیک ویڈیو یا غلط ڳالھ کہیں کوں، کیونکہ اساں اے چیز کوں اچھا نہیں سمجھدے جو بندہ غلط انفارمیشن ݙیوے۔ بالکل ہی روپے دے روپیہ پلیٹاں ہن، انہاں دا رزلٹ وی تہاݙے سامݨے ہے۔ تاں 10 ایچ پی دی موٹر۔ ایندے نال ولا اے وی تہاکوں ݙساواں چا کہ جیڑھی ایہو ہے پئی، اے ایں علاقے the water level ہے پئی، او وی 10 فٹ واٹر لیول ہے پئی، جتھاں چلدیاں پئن۔ تاں پاݨی the pressure تہاݙے سامݨے پیا، ایندے وچ کوئی کمی والی ڳالھ ہوندی تاں پاݨی دا بالکل ڈاؤن ہوندا۔ تاں اساں جس ویلے ویڈیو بݨائی تقریباً اوں ویلے وی 10 دے قریب ٹائم ہوسی، لیکن اتھوں ٻیا اچھا رزلٹ ایندا کوئی نہیں آوݨا۔ تے پلیٹاں وی زمین دے اُتے ایویں پئن، کوئی سپورٹ، کوئی سل، کوئی اٹ وغیرہ، کوئی چیز نہیں ݙتی پئی۔ اگر ایندے پچھوں یعنی کہ مزید اٹ ݙچ ونڄے ہا یا کوئی سل وغیرہ کوئی سپورٹ مل ونڄے ہا، تاں ایندا پاݨی دا رزلٹ مزید اچھا آوے ہا۔ تاں ایں وجہ دے اُتے اساں کیونکہ کوشش کریندے ہیں کہ جیڑھی جرنا انفارمیشن ݙیوں بالکل ہی کلیئر ہووے۔ تاں ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔